Bonjour, chers élèves de tronc commun, sciences expérimentales ou sciences maths. Aujourd'hui, on va continuer le premier chapitre ensemble des nombres entiers naturels et notions d'arithmétique. On va voir dans la deuxième partie les diviseurs et les multiples d'un entier. Donc, soit A et B, deux entiers naturels. S'il existe un entier naturel K, tel que A égale K fois B, donc dans ce sens, on peut dire que B est un diviseur de A, ou B divise A. يعني أن B قاسم لA أو يقسم A. Dans l'autre sens, dans ce sens-là, on peut dire que A est un multiple de B, يعني أنه A مضاعف لB, ou A est divisible par B, يعني يقبل القسمة على B، يعني يمكن نقسمه على B ونلقى عدد صحيح طبيعي. Donc la division de A sur B, ça donne un nombre naturel K. Pour mieux comprendre, on va prendre des exemples. Premier exemple, on a 145 égale 5 fois 29. Donc 145 est un multiple de 5 et de 29. On dit aussi que 5 et 29 sont des diviseurs de 145. يعني أن 25 قواسم للعدد 145 و145 هو مضاعف للعددين معا 5 و29. Deuxièmement, on peut obtenir les multiples d'un nombre comme suit. Les multiples de 30 par exemple, c'est 0, 30, 60, 90, et il y a une infinité des multiples. Donc كل ما يعني بقينا كنضربوا هذاك العدد 30، كل ما ضربناه في واحد العدد كنحصل على عدد جديد، كنحصل على مضاعف جديد الى ما لا نهايه، يعني المضاعفات ما كيتحدوش. Troisièmement, les diviseurs de 30، يعني القواسم ديال العدد 30 sont 1, 2, 3, 5, 6, 10, 15, 30. وهي راه أعداد محدودة، donc le nombre de diviseurs est fini. Par exemple, 30 égale 1 fois 30. Donc 1 et 30 sont des diviseurs de 30. 30 aussi égale 2 fois 15. 2 fois 15. Donc 2 et 15 sont des diviseurs de 30 aussi. Et également 30 égale 3 fois 10. 30 égale 3 fois 10. Donc 3 et 10 également sont des diviseurs de 30. Et finalement 30 égale aussi 5 fois 6. Donc 5 fois 6 sont des diviseurs aussi de 30. Par cette méthode, on peut obtenir les diviseurs d'un nombre entier. Remarque, on a ici des remarques. On a le 0. Le 0 est un multiple de tous les nombres entiers naturels. Comment on peut montrer cela? Par exemple, 30 ou 25 par exemple, si on fait 25 fois 0, ça donne 0. يعني 25 إذا ضربنا 25 في صفر كنلقى صفر. Donc 0 est un multiple de 25 et de 0 de lui-même. إذا عملنا مثلا 125 fois 0, ça donne 0. Donc 0 est un multiple de 125. Donc on peut conclure que 0
et est un multiple de tous les entiers naturels. Deuxième remarque, 1 est un diviseur de tous les nombres entiers naturels. Par exemple, on a 5 fois 1, ça donne 5. Donc 1 est diviseur de 5. Par exemple, 100 fois 1, ça donne 100. Donc 1, c'est un diviseur de 100. Alors on peut conclure aussi que 1 est un diviseur de tous les entiers naturels. Troisième remarque, tous les nombres entiers naturels sont divisibles par 1 et par eux-mêmes. يعني جميع الأعداد الصحيحة الطبيعية راه كتقبل القسمة على واحد وتقبل القسمة على نفسها. صحيح كنظن راه واضح. كنتمنى أنكم تكونوا فهمتوا هذا الجزء، وهذا الجزء مهم في التمارين، جزء مهم، و لا بروبريتي اللي درنا في الاولى راها مهمه وبها كنخدموا في التمارين. Propriété numéro 3, soit A et B et D trois entiers naturels. Si D est un diviseur, si D est un diviseur commun à A et B, avec A est supérieur à B, alors D est également un diviseur de A plus B et de A moins B. Par exemple, on a 3, par exemple, 3 est un diviseur commun. Le diviseur commun يعني القاسم المشترك ديال واحد جوج أعداد. Par exemple, 3 غادي ناخدو 3 هو le nombre D. Ça y est. Par exemple, 3 est un diviseur de 15 et de 21. Ça fait يعني 3 قاسم ل 15 و ل 21. Alors 21 زائد 15, 21 plus 15 égale 36. Donc 3 est un diviseur aussi de 36, de A plus B, de 15 plus 21. Et 21 moins 15, ça donne 6. Donc également, on obtient que 3 est un diviseur aussi de 6. Donc, si D est un diviseur de A et B, diviseur commun des deux nombres, donc il est diviseur de leur somme et de leur soustraction aussi. Plus généralement, si on peut généraliser cette propriété, si D divise A et B, alors D divise tous les nombres de la forme A fois U plus B fois V, où V et U ce sont des entiers naturels. Donc ممكن A plus B نزيدو نضربوها في واحد العدد U و B ممكن نضربوها في واحد العدد V والخاصية كتبقى. Passons maintenant au premier exercice d'application. Démontrer que n à la puissance n plus 2 à la puissance n plus 1 est divisible par 3. Donc, خاصنا نبينو بأن هذا العدد زوج أس n زائد زوج أس n زائد واحد يقبل القسمة على 3. D'après la propriété, شنو عندنا في الخاصية؟ si A et B et K appartiennent à N, كاملين كينتميو ل N, et A égale K fois B, donc ممكن نقولوا بأن B est diviseur de A, B قاسم ل A ou divise A, et A un multiple de B. C'est la même question. Montrer que ce nombre-là est divisible par 3 ou multiple de 3. C'est نفس المعنى. إما divisible par ou multiple. نفس المعنى. Donc on peut dire que A est divisible par B
où A est multiple de B. هادشي اللي غادي نحاولوا نبينو. هنا عندنا A هو هذا العدد في التمرين، و B واحد العدد حتى هو ان اونتيي ناتوريل، و K أو B المهم واحد فيهم خصو يكون هو 3. صافي. Donc on va montrer que 2 à la puissance n plus 2 à la puissance n plus 1 égale 3 fois k, avec k appartient à n. هادشي اللي خاصنا نبينو. إلا بينت بأن هذا العدد كيساوي 3 في واحد لونتي ناتوريل آخر، donc on peut dire qu'il est divisible par 3 ولا راه مضاعف ل 3. Donc on a 2 à la puissance n plus 2 à la puissance n plus 1 égale. هنا غادي نحاول ندير واحد الخاصيه عندكم ديال القوى، راه شفتوها في الثالثه اعدادي. 2 à la puissance n ها هي بقات. هنا عندنا هذيك 2 à la puissance n plus 1 غنحاول نطبق فيها هذه الخاصيه. الا كانت عندنا a à la puissance n plus n دونك يمكن لي هادو الفرق هذا الاس هنايا تولي a اس n فوا a اس n، دونك هذه غتولي 2 اس n فوا 2 اس 1. صافي. هاد الخاصيه شفتوها في القوى، دونك اللي غادي نطبقو هنا تعطينا 2 اس n في 2 اس 1. دونك هنا on va factoriser par 2 à la puissance n. غنديرو تعميل نعملو ب2 à la puissance n. هنايا عندنا ها هما، هنا عندنا دو تيرم. لو فاكتور كومان اللي كاين هنايا هو 2 à la puissance n، دونك غنعملو به 2 à la puissance n غيبقى لينا لو بروميير تيرم غتبقى لنا فيه 1 و لو دوزيام غيبقى لنا 2 بلس 1، 2 à la puissance 1. دونك 1 زائد 2 أس 1 هي 2، 1 زائد 2 هي 3، دونك إيكال 3 فوا هاد النقطة يعني في هاد النقطة كنقتلو بها في فوا 2 à la puissance n. دونك بينت بأن هاد العدد كامل ها هو شنو كيساوي؟ كيساوي 3 فواحد العدد آخر. صافي. بينا عندنا 3 ها هي، وهاد كا هو هنا عندي هو 2 à la puissance n. Donc alors 2 à la puissance n plus 2 à la puissance n plus 1 est divisible par 3. كنتمنى الاكزامبل هذا يكون واضح، راه ساهل بزاف ساهل بزاف، وكنتمنى يكون واضح. وغننتقلوا للتمرين الثاني. Alors, deuxième exercice, démontrer que si n est impair, alors 8 divise n au carré moins 1. يعني قال لك بين إلى في حالة إلا كان n عدد فردي، إذن راه 8 يقسم n أس 2 ناقص 1 أو 8 قاسم ل n أس 2 ناقص 1. هنا ضروري في هذا النوع ديال التمارين خاص ننطلقوا دائما من ديك الفرضيه اللي كاينه في الاول. يعني الا كان ان امبير، الا ما كانش امبير ممكن هذا ما يكونش صحيح، النتيجه ما تكونش صحيحه. دونك سي ان اي امبير، ou on peut dire comme puisque n est impair. لي نومبر امبير حنا كنعرفوا بانهم كيتكتبوا على هذا الشكل 2k بلس 1. شفناها في الجزء الاول من الدرس، تقدروا ترجعوا للجزء الاول من الدرس باش تاكدوا اللي ما شافوش. افيك k ان اونتيي ناتوريل، الاعداد الفرديه كلها كتكتب على هذا الشكل. دونك حنا غادي نحاولوا شنو نديروا، غنحاولوا ان او كاري موان 1 خصني نكتبها على شكل 8 فوا ان اونتيي ناتوريل. غنحاولوا بعدا نجربوا نشوفوا هاد الفرضيه واش ممكنه
ناخذوا امثله ونشوفوا واش ممكنه. مثلا ناخذوا الا كان ان كيساوي 3 غادي نشوفوا واش ان اس 2 ناقص 1 واش مضاعف ل 8، واش 8 يعني قاسم ل ان اس 2 ناقص 1. اذا ان اس 2 ناقص 1 شحال غادي تساوي؟ غادي تساوي لنا 9. 3 اس 2 ناقص 1، اذا غادي تساوي 9 ناقص 1 هي 8. دونك هنايا صحيحه لان 8 كتقبل القسمه على نفسها على 8. نشوفوا شي رقم اخر، مثلا اذا كان ان تساوي 5، دونك ان او كاري موان 1 ايغال ا 5 au carré moins 1, donc c'est 25 moins 1, c'est 24. Et 24, un multiple de 8. 8 divise 24. Donc هذه الفرضية صحيحة بالنسبة لهاد الأعداد، إلا كان n تساوي 3 وإلا كان n تساوي 5. دابا غادي نشوفوها واش صحيحة بالنسبة لجميع الأعداد الفردية كيف ما بغى يكون n. داكشي علاش درنا هنا n هو كيساوي 2k بلس 1. غنشوفو واش صحيح بالنسبة لجميع الأعداد. دونك هنا غنشوفوا ان او كاري موان 1 كيفاش ممكن تكتب. هنا كتبناها الا كانت ان كتساوي 3 وإلا كانت ان كتساوي 5. غادي نشوفوها الا كان ان نابورت كيل نومبر بير كيف ما بغى يكون هذاك العدد الفردي. دونك ان نعوضوها بالقيمه اللي عندنا هنا 2k بلس 1 او كاري 2 او كاري موان 1. هنا عندنا متطابقه هامه راه كتعرفوها كاملين. on va la développer. تعطينا 4k au carré plus 4k moins plus 1. هذه غير المتطابقه الهامه اللي نشرنا. موان هذا ها هو نزلناه هنا كنتمنى يكون باين. بلس 1 موان دونك غيمشيو هنا غادي نعملو ب4. on va factoriser par 4. غتبقى لينا k au carré plus k. دونك هنا عاوتاني غادي نعمل هنا بك. هنا تبقى لنا 4k فاكتور k بلس 1. وهذا لو تيرم هذا باش كيفكركم كنا شفناه في الجزء الاول اللي حطينا ديال الدرس في التمارين ديال الجزء الاول n fois n plus 1 ولا k fois k plus 1. شنو هذا؟ هذا جداء عددين متتابعين. كنتمنى تكونوا عاقلين عليهم. دونك k facteur k plus 1 est un nombre pair car c'est un produit de deux nombres consécutifs. جداء عددين متتابعين. الوغ كيفاش ممكن نكتبو هذاك k fois k plus 1 بما انه pair un nombre pair كيفاش ممكن نكتبو؟ يمكن نكتبو على شكل 2k. نستعمل واحد k اخرى et ce k aussi appartient à n بما انه جداء عددين متتابعين. اذا راه عدد زوجي والاعداد الزوجيه كلها نقدر نكتبها على هذا الشكل. دونك كيفاش غادي تولي لنا هاد الكتابه هنا؟ كيفاش غادي تولي؟ دونك n au carré moins 1 ممكن نكتبها نعوض بما ان هذا عدد زوجي ويمكن لي نكتبو على شكل 2k. ممكن انني نكتبو على شكل 2k. دونك يمكن لي نعوض غادي نقدر نكتبو على شكل 4 فوا 2k. هذا بما انه عدد زوجي اذا ممكن نكتبو على شكل 2k. هذاك الشيء اللي درت هنايا. اذا كتساوي 4 في 2 هي 8 دونك يساوي 8k. وحنا قدرنا نلقاوها يعني قدرنا نلقاو. هنا كنشرح لكم شويه هنا هادشي ماشي نكتبوه اللي من هنا غير كنشرح لكم ليه.
يعني أني قدرت نلقى بأن هذا العدد الأول هذا ان او كاري موان 1 قدرت نلقاه تساوي 8 في واحد العدد، مثلا في بي واحد العدد. إذا 8 راه قاسم من هذا كامل، وهذا مضاعف ل 8 صافي. حسب القاعده كتقول لك الا كان ا كتساوي ك فوا بي، دونك راه بي ديفيز ا اي ا ديفيزيبل باغ بي. هادشي اللي بينا 8 ديفيز 8 ديفيز ان او كاري موان 1. الوغ لا دو 8 divise n au carré moins 1 et voilà, on est arrivé à la fin d'exercice. كنتمنى ان نكون فدتكم شي شويه ولو شويه، ولا عجبكم الفيديو ما تنساوش تشتركوا معنا وتديروا لنا لايك باش ان شاء الله توصلوا بالجديد. ان شاء الله عما قريب غنديروا الجزء الثالث والمزيد من التنوع.